بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شاپ گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی ہم مئے ہمراہ مئے کلیگ دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیمیں کیپٹن خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے لوگ و شمئے دوارجاہ و شمئے کاپر و شمئے گسانی توکا آروکیں مئے مروچیگیں شفٹ انجینئر میر حمل بلوچ انت کہ آئی ءِ ہمراہ انت آصف مراد بلوچ و نگران انجینئر ابرار حسین درازی۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مہدراں، مروچیگیں تاریخ 21 جون 2023 سال انت و مروچیگیں روچ خالد سے شنبے؟ جی، چار شنبے مرچی۔ مروچی روچ چار شنبے، بزاں بدھ ءِ روچیں، ویڈنسڈے گوشگ بی ماں انگریزی ءَ، او بلوچی ءَ چار شنبے گوشگ بیتیں۔ بلے اے چار ءِ ہندسہ بھی باز جوانیں ہندسہ ئے، باز شریں یک ہندسہ ئے کہ چار زندگیاں، مات ءِ لاپ ءِ تہ ءِ زندگی، سرزمین ءِ دلبند ءِ سر ءِ زندگی، او قبر ءِ تہ ءِ زندگی، او آخرت ءِ زندگی کہ ہچبر ہلاس نہ بیتیں۔ او چارمی آزمان ءَ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہمودا ایں۔ شمارا معلوم ایں کہ آئی ءَ را چارمی آزمان ءَ برگ بوتا۔ او چارمی آزمان ءَ جبریل امین گوشی، آودے چہ دیم آنگو منا روگ ءِ اجازت نیست کہ منی بانزل سچاں۔ او ما بچاراں چار کتاب اتکا، تورات، انجیل، زبور، فرقان، او قرآن کہ آئی ءِ مجموعہ ایں۔ تورات، انجیل، زبور و فرقان کہ چار کتابانی مجموعہ، چار رسول ہم کہ آہانی سرا آزمانی کتاب اتکا۔ نوں ہمے دابا چار ماہ ءِ توکا چک ہم مات ءِ لاپ ءِ توکا آئی ءَ را ساہ مان کنگ بیتیں۔ او اللہ ءِ لبز، اللہ ءِ لبز ہم چار لبزاں، چار حرفاں۔ اللہ ءِ نام ءِ چار حرف انتیں۔ الف، لام، لام، ہے، چار بوتاں۔ محمد ءِ ہم چار انت۔ میم، ہے، میم، دال، چار۔ محمد، اللہ۔ مقصد اش انت کہ چار، پدا چار زندگی ہم سرزمین ءِ دلبند ءَ بوتگاں۔ ہن، بن، جن، انس۔ او اے چاریں زندگی کہ بوتگاں، نوں ہن چی ئے، بن چی ئے، جن چی ئے بوتا، او انسان ما گندگا ہم نئیں۔ او چار ذات آں۔ سہر فام، سیاہ فام، او چائنیز، جیپنیز، چنچو چم، او گوشگ شر نہ، بلے بزاں ہمے ڈولا۔ یا اللہ مارا معاف بکن۔ او پدا یکی ما گوشاں کہ مئے گوں شمئے ایشین، کہ مئے گوں شمئے تہر انت۔ اے دگہ تہرے، بزاں ما ہندوستان ءِ مردمانی گوما ما ہمرنگیں، عربانی گوما ما ہمرنگیں، یا کہ ما ایشیا ءِ مردم یکیں تہرے انسان، بزاں چار تہرے انسان اللہ تبارک و تعالی سرزمین ءِ دلبندا ایر کتگ۔ تفسیر قرآن ءِ و اے معلومات کہ ما شمارا دیں، جہد کنیں کہ شما ایشاں بسکے و دیمتر شما ایشاں بیان کت بکنے وتی کاپی و کتابانی توکا۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا۔ بلے کاریں یک کسانکیں کسہ کہ رجانکے گڑا۔ یک دربر جاہے ءِ یک مدیرے ءِ بابت ءَ اے ہبر سک تالان ات۔ چے تالان ات؟ بیایت دیمترا ما شما گوش داریں و سرپد بیں۔ گوشنت کہ یک مدیرے وہدے کہ یک دربر جاہے ءَ مدیر اش کت، گڑا آئی ءَ چکانی چکاس گپت، بزاں امتحان اش گپت۔ گڑا چکاس ءَ رند آئی ءَ درستیں چکانی دپتر چارت انت و دپترانی چارگ ءَ رند آئی ءَ ہر یکے ءِ دپتر پدا چکانی دست ءَ دات انت و درستیں چکے رد کت انت، اوشتارینت انت ئے۔ آئی ءَ جار جت کہ ہر کسی ہمینچو ردی بنتیں و ہما کساسا آئی ءِ دستاں شیپانکیں لٹ جنگ بیتیں۔ و چوناہا گوشنت کہ اے مدیر یک نرم دلیں مردمے ات و شیپانک چکانی دستا نرم نرم ءَ جتگ ات کہ چک سوج بگرنت، بترسنت، بلے سزا ءِ ترس وتی جاگہ ءَ ہست ات۔ درستیں چک رد بوتنت و ہمے پیما کہ مدیر گوشگا ات، ہر چکے، ہر چکے ء ہمینچو ردی بوتگ اتنت و ہما کساسا آئی ء دستا نرم نرما شیپانکے جتگ ات۔ گڑا یک چکے سک ترسگا لگت، لپرزگا لگت و آئی ء ترس ء آماچ بوت۔ وہدے کہ مدیر آئی ء کرا اتک، چہ آئی ء دستا دپترے کپت و ترس و بیما گوشتے، منی استاد، منا پہل کن و منی و سرجمیں لبز رد انت۔ گڑا زانتکار و سرپد و نرمدلیں مدیرا اے لبز و گال سگت کت نہ کتنت و چہ آئی ء دستا شیپانک زمین ء سرا کپت و دوئیں دستے سرا کتنت و زمین ء سرا نشت، بور بورا گریوگا لگت و ہمے گالردا رٹان کنگا گڑا لگت کہ یا اللہ منا پہل کن، منی و سرجمیں زندمانی رد انت۔ یا اللہ منا وتی واسطہ ہچے گون نیست۔ آئی ء ہمینچو گریت کہ آئی ء ہکگ بند نہ بوتاں، اسکارگ بند نہ بوتاں و ہمے گوشان ات، اے تو چے گوشت منی چک؟ تو منا چے ترانگی ء پرینت بابلو؟ آئی ء سر برزا کت و گوشتے، یا اللہ منا پہل کن کہ منی سرجمی ء رد انت۔ بزاں گوشگ ء مقصد اش انت کہ مارا ہم انچیں زانگ و سرپدی لوٹیت و مارا نیست انت و اے بابت ء سرپدی نصیب ء بہ بات و ما گوشیں کہ بد و نیک ء ما بزاناتیں و ہمے بگوشاتیں کہ یا اللہ مئے و سرجمی ء رد انت، مارا تو چہ وتی ہما دست پچی و مہروانی ء پہل بکن و دگہ ما و ہچی نزانیں و مئے سرجمی ء رد انت۔ بلے مروچی ما گپ جنیں میان استمانی تک ء آپ ء قدر و قیمت و آئی ء بلکنا بارہ ء مارا میان استمانی تک ء روچ دارگ بوگ ء کہ آپ ء گرودار ء بارہ ء بزاں آبی ذخائر ء ردا معلوماتانی یکجا کنگ ء مروچیگیں روچ دارگ بوگ ء۔ و مروچیگیں روچ ء بابت ء ما شمارا بگوشاں کہ 21 جون، 21 جون خالد زانئے چی ایں؟ دراجتریں روچ ایں سال ء، مستریں روچ ایں۔ مروچیگیں روچ سال ء مستریں روچ ایں۔ و باندا چہ روچ کم کنگ ء لگ انت۔ مروچی مستریں و دراجتریں روچ گوشگ بیت۔ و بلے چوناہا آپ ء ارزشت بستار منا و ترا زانگی انت۔ ما گندیں کہ آپ ء فضولیات بوگا ایں لوگ لوگا، و اگاں یکے ملک و میراثے توکا ہم وتی باگے مینگا ایں یا وتی کندار و چیزے شرے کتا یا مچے بنا آپ یلہ انت تو انچو یلہ انت کہ آ مچے بن گٹر جوڑ بوتا و انچو آپ ء نقصان دہ کنگ شر نہ انت۔ و اے ڈیم، جھیل، دریا کہ جوڑ بوتگاں و ایشانی قدر و ارزشت و ایشانی نپ و پائدگ ء ردا ایشانی متعلقہ معلوماتانی مروچیگیں روچ دارگ بوگ ء انت و اے بارہ ء من تو ہم بزانیں کہ آپ ء ارزشت و بستار کجا حد و کجا رنگا انت و کجا سیمسرا سر بوتگ۔ و پہ شما، شما پہ دیوان ء واسطہ بہر زرت کت کنے، ہمے بنگپ و ہمے سرحال کہ مروچی آپ ء بنگپ ء ما گپ جنگ ء و شما کجام وڑا آپ ء ہرچ و درچ کنگ ء و شما مارا اے ہم گوشت کت کنے کہ مئے توار دور و در شمئے لوگ، شمئے جاہ، شمئے دوار جاہ ء چون پیداگیں، شر پیداگیں، اگاں نہ کم پیداگیں، نرمیں، نزوریں یا کہ پہ زوریں۔ گڑا رویں یک پربندے نیمگا، خالدی دستے اشارہ ء سرا اے جوانیں پربندے، دلگوشی کنیت۔ انور بلوچ ہیرونکی ء پربندے کہ بزگ انت منی ارواہ، بزگ انت دل ء واہگ، یل مدے منا تہنا بے ترا نباں زندگ۔ بزگ انت منی ارواہ، بزگ انت دل ء واہگ، یل مدے منا تہنا بے ترا نباں زندگ۔ ہر کسارا زاری انت، ہر کسی جبین روک انت، آس لگتگ شہرا، آپ ہم نبیت گندگ۔ تو من شادہاں زندے، من غمانی باہوٹاں۔ تو من شادہاں زندے، من غمانی باہوٹاں۔ لنٹ چا غماں ہشک انت، ہچ وڑا نبیت کندگ۔ اے چراگ مہرانی، اے چراگ مہرانی کشتگ انت کیا باریں، ہلک ہنچو تامور انت، گوں منا نبیت نندگ۔ من اگاں بزانتین ات، من اگاں بزانتین ات، مہر ء عاقبت چو بیت، دل وتی ندات کسا، یل دات شعر ء پربندگ، و تئی جتائی ء درداں در پہ در کتگ انور، تئی جتائی ءِ درداں در پہ در کتگ انور، کس نزانت کجا گار انت، ہچ وڑا نہ بیت گندگ۔ بزگ انت منی ارواہ، بزگ انت دل ءِ واہگ، یل مدے منا تہنا، بے ترا نباں زندگ۔ انور ہیرونکی۔ جی، مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، یقیناً انور ہیرونکی ءِ پربند شما اشکتاں۔ اور دو ٹیلیفون گوما جوڑتگ انت۔ اور یکے عبدالرشید ڈنڈاری ئیگ انت اور دومی لال دیدار ئیگ انت کہ لال دیدار ءِ ٹیلیفون ءَ را کساس ما کہ کلیکٹ کتا 4 منٹ و 50 و بزاں 5 منٹ ءِ قریب انت۔ اور عبدالرشید ءِ ٹیلیفون پر 2 منٹ ءَ چہ رند اتکا، آئی ءِ 3 منٹ بوگی انت، ایشی ءِ 5 منٹ بوتنت و آئی ءِ 3 منٹ بوگی انت۔ گڑا ما چون کنیں، دوئیناں پجی ہوار کنیں۔ چے گوشے شما؟ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، عبدالرشید، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ لال دیدار گوں تو جڑتا، گپے جنے گوں۔ لال دیدار، السلام علیکم۔ وعلیکم السلام جی، واجہ وش، تو جوڑ ئے، برابر ئے؟ وشنام بات ئے واجہ، تو جوڑ وش ئے، تئی طبیعت وش ئے، تئی علاقہ ءِ مردم، تئی علاقہ جوڑ وشاں؟ سلامتی، کرم اللہ، احسان، وش جوڑاں، درو برابر تہتا۔ اللہ ترا وش جوڑ کن کہ تو کائے استیں دیوانا مارا سرپدی دے، تو وتی استیں پلیں کندگا مارا وش نود کنے اور تو مارا وتی زانتکاری ءَ چہ مارا استیں سرپدی باز دے، چہ تو باز ما دربریں سر۔ باز مہربانی، تو مارا تو اے لائق سمجھے۔ باز وشی بو گوں تو گپ و تران کنگا ہوں، مرچی اولی چکر منی خیالا۔ جی بالکل، منا ہم باز وشی بو کہ واجہ قدیر ہستیں، اے ما منت واراں کہ آ اے وڑیں منا کاری مارا یکی دومی را موبائل داری کہ مارا یکی دومی را ہستیں دوست کنت، برات کنت۔ بالکل راست گوشے۔ جی لال دیدار، مروچی آپ ءِ ارزشت ءُ بستار ءِ بارہ ءَ ہما آبی ذخائرانی کہ آبی ذخائر ما گوشاں کہ جوڑ بوتگاں، چونکہ ڈیم ایں شمئے نیمگا و دریا ایں یا کورانی یا کانیگانی آپ ایں، آئی ءِ اہمیت ءِ بارہ ءَ شما چی چیزے دانک گوشت کنے مئے دیوانا؟ باز جوانیں سرحالے تو ایر کرتا۔ ما اگہ بچاراں، بچار آپ ءَ بغیر انسان زندگ بوت نہ کن، بلکہ ہچ ساہدار زندگ بوت نہ کن، نا؟ بنکی چیزیں جی۔ ہاں، اولی ضرورت ہے، بغیر آپ ءَ ہچ نہ بوت نہ کن۔ جی، جی۔ بلے ما ہر وقت وتی کش و کرا وتی چاگرد آپ ءَ گوں ما انچو ناجائز کنیں کہ توبہ توبہ بھائی۔ جی، جی۔ چون چے وڑ؟ اے وجہ ہے کہ ترا یک گلاس آپ استعمال کنگی تو بالٹی آپ ریچے ہے۔ ہاں۔ دیکھا ترا استعمال چکے کنگی۔ ہاں، صحیح۔ ضروری نہیں کہ تئی آپ سے ڈیم را پیدا یا نہرا سے پیدا یا کہ ٹانکی سرا تو زورتا۔ بلے۔ لہتیں زر پر زوری سے بھی اچھا سوال کنگا۔ ہاں، مفتا رستا، اودا آپ پر ہے۔ عزت جند نہیں۔ جی۔ آپ انچوش نا، آپ ہر چیز ہچ رہتا نہیں۔ جی، جی۔ سرپد نہ بئے مردم۔ ہمے وقت ما ہمے چیزاں وقت پریشان ہاں، شما آیا انسان، شما سرپد زانے کہ بھئی بغیر آپ زندگی بوت نہ کن، شما آپ ءَ چیا تو ناجائز کنے۔ جی، جی، راست۔ آپ چیا بکنے نا؟ بکنے تے آوا۔ تو چے گوشی عبدالرشید ڈنڈاری، راست گوشگا لال دیدار؟ جی بالکل، واجہ لال دیدار ہستیں، وش گپ جنے، وش گپ کہ دنیا ءِ توکا اولیت اللہ پاک ءَ ہستیں سرزمین دنیا کہ جوڑ کتگ، اور دوستاں چہ ساری شے ہستیں آپ بوتے کہ اللہ پاک ءَ یا سرزمین ءِ سرا آ شے گڑا آپ بوتا جوڑ کنگ بوتا۔ جی، جی۔ چونکہ آپ ہستیں ہر چیز ضرورت ءِ واسطہ او المی و ہژدری ہیں۔ صحیح ہے۔ یا درچک بی یا حیوانات بی یا انسان یا گڑا زندگی بغیر آپ ءَ بوت نہ کنت۔ بلے۔ بلے ما ہما مردم ءَ را جست بکناں کہ آیانی کرا اے چیز نیست، دستیاب نہ ایں، آ ہستیں پہ ترمپے آپ ءَ ترساں، گڑا ہما اے جست کنگ کہ ہما ایشی قدر ءَ زاناں۔ جی، جی۔ پرچا کہ مئے کرا اے چیز کہ ہستاں، گڑا ما ایشی قدر ءَ نہ زاناں، وقتاں بوتا۔ انچو کہ نورل وتی ہستیں گانا ءِ تہا گوشگ ءَ کہ اوٹگ، آ اوٹگانی آپ ہشکیں ہور ءِ سرا گمان نیں، گڑا آ ٹیم ءَ ہمے ترائی بندگ بوتگاں، اوٹگ بوتگاں، مردماں مال و انسان ہمے یکیں کنڈے توکا ہمے ترائی ءَ آپ ورتا۔ جی، جی۔ اگاں ما شمئے ٹیلیفون ءَ مرچی کٹ مکن، تئی و لال دیدار ءِ دوئینانی، گڑا ایندگہ گوشداروک سک پریشان و بنت، گوشی ما کجا نوں رنگ بکنیں؟ بالکل سر، میگا کٹ کم ما ہستیں، بالکل شتو دار دلا دی نوا۔ لال دیدار، ما کٹی نہ کنیں۔ مرچی میں انگیج ہاں بھائی۔ ہاں، مرچی انگیج ہاں، مرچی شما دوئیں گپ بجنے۔ سلامت بات ہے، عصمت۔ سالے وفا، سالے بے وفا تو سک بیمار بھی ادھر لوگوں نے سک باز رنگ کرے گا۔ ہاں، سالے بے وفا را ما حال دیگ لوٹیں کہ ما زی تربتا سیاہیں تگیلم گپتا، بزاں سیاہیں پاپلیٹ گپتا، مرچی ما وارتا نوی ساعتا۔ اے شگانی تو جو سالے رہا۔ ہاں، نہ شگانی، من گوش مطلب وانی حال داتا، من گوشگا شگان جنگا منی۔ تو اے من شگان کار نہ کن۔ نہ کن تو شگان۔ شہر روان نے مان تو لال دیدار زورن نے ہمان گر نزدیکیں۔ پدا روان نے چے لال تو؟ من نشتگوں، تو مشکلے کیا ہے با؟ ما کائیں ہر چو مکان بگو، ہر وہد گمان بکن ما زندگ باتوں، ما کائیں۔ چشو کنے تو یہ زندگ ترا اللہ دکا تو زندگی ہستے آتے روے کراچی کائے، اچ نہ کنے۔ من نشتگوں کراچی، من سک دیرے۔ من سک دیرے من نشتگوں کراچی، بلے من کراچی کہ روگا بہوں شادی کورا ندارا نا۔ ادار شپی اتر چی بی کراچی و نزدیکی پر دور نہیں۔ ہاں، تو صبح دیم دیں گو گاڑی یا۔ بلے، بلے، یعنی ابرے من بیا ہاں شادی کور پدا صبح شمن دیم دیے۔ ہو، زندگی ہمیشہ ترنا چکر کراچی ہو، تو ایشی تا سوار بے تا کراچی ہو، اچ نہ گندے۔ کئی ہوٹل ہے؟ گوش در لال چے وشگا ہے عبدالرشید۔ لال تو دوسی ہوٹل ہے، دوسی ہمیں ہوٹل نہیں، ہمیں تو سختی ٹھکانے ہونا ہے کہ وہ لال دیدار ہمیں چائے ورگا کہتے ہیں، دوسی ہوٹل گوشن چی گوشن؟ شادی کورا۔ ہاں، دوسی ہے کہ فقیر داد، فقیر داد بچ کے نام زنڈے موٹا نے، منا تی حالت دیری یک رندے گے کہ ادا کہ منی گوما گپ جن وتی علاقے مردم واجہ۔ من اشی اتپتی نام گتا، من گو اڑے، من نزدیک بوتگوں، بلے آ ون کوئی سفر تا روک ہے۔ بے بختاور تو دوسی کا شادی کورا چکری ہے، بہتر چی بھی۔ بس انشاءاللہ اللہ زندگی نہ، اے دوسی، دوسی ہمیشہ کہتے ما مائی گورگا تا تو اتکے میں مائی گوارتاں کو۔ آ سالا چہ دوسی کم کراچ بدو کنے مگا، کم کے تو شکے کور آ۔ ہاں، بلے، بلے، لگ منت وار۔ آئے کہ گما ہمراہ داری کن کہ نو شمار کنٹینیو کت نہ۔ جی، است باتے، است باتے۔ جی، ہاں، سلامت باتے۔ لال دیدار تئی ہم لگ منت وار آگے۔ سلامت باتے بچو۔ است باتے، است باتے۔ من دگہ گوشداروک جذباتی بان گوشی کہ اے مرچی پروگرام نشان دوئیناں قبضہ کتا، عبدالرشید ڈنڈاری و لال دیدار ود ما ود گپا ہاں، بلے ما آہانی ٹیلیفون نو وڈرا کتاں، بلکہ نہ شما نو ٹیلیفون کت کنے۔ جذباتی مہ بے، ٹیلیفون کالد نیاگاں چون کنے۔ چو و دل پرشی گندے، چو و دل پرشی گندے، کدی کدی انچو گمان بیت کہ امروز مردمانی جنگلے و مان و تو اے جنگلا بیگواہ انت۔ و ہر نیمگا کوکار و سلوات، واہ و سلی، پریات و زہری۔ انچو سما بیت کہ زندمان ءِ تام ہلاس بوتگ۔ من مردمانی جنگل ءِ تہا تاں دیراں توار جت و تئی نام گپت۔ آصف تو کجا ئے؟ ایوب تو کجا ئے؟ او قمر بدل تو کجا ئے؟ رحیم ہمراز تو کجا ئے؟ اسحاق اسد تو کجا ئے؟ بلے کسا گوش نہ کت۔ منی کش گورا دنیاے است ات، بس یکیں تو گون نہ ات ئے۔ من پدا کوکار کت، تئی نام گپت، بلے انچو سما بیت کہ منی توار کس ءَ دوست نہ بیت۔ من دل پروش بوتاں۔ مردمانی جنگل یلہ دات۔ اتکگ ئے تو، ترا ہوار کنیں۔ چرنی کہ چک کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، تو ڈڈ وشے؟ جان جگر، ساہ بدل، کمر بدل بوتا، بلے تو ہوں انچیں شر کنگو۔ سر، من رفیق پٹانی زامران بازارا۔ رفیق جان، وش اتکے دیوانا۔ رفیق جان، تو چے گوشے؟ آپ ءِ قدر و بستار ءَ، شمئے نیمگا آپ، واٹر سپلائی استاں، کانیگاں، چاتاں، بوراں، چے؟ قدیر، مئے نیمگا آپ ءِ ہچ کمی نہیں، مئے نیمگا آپ سک باز انت۔ زامران آپ چون باز بینا، گوار ما کوہاں تا پر انت آپا۔ او مئے گل ٹانکی استیں، واٹر سپلائی ہٹے ما چہ آپا پر انت، ما کورا سکی دا موٹر چالو کنے، آپ ہمدا میتگا کہ برابر مانو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شما بلنگ بوگا، بل ہم شما جمع کنے؟ انا، سولر نا سرکار داتگا۔ بلے، بلے، سولر سرکار داتگا، سولر کو تماشا ہی نہیں۔ بلے تماشے، شما تماشے۔ شما مارا قدیر جان، ای بلائے ما پدا کور چمے 2، 3 منٹ راتے، بلائے کلونٹی چیرا درنگی نا۔ درنگی او کلونٹی۔ پدا اکرا برزگا مردوار پیش آپ بڈا کشتہ، نو ماشاءاللہ میتگے توکا مردم تماشا کنگا آیاں۔ تماشا کنگا، ہاں، اے ورگی آپ ایں۔ او کانیگانی ارزشت و بستار شما چون زانے؟ ہما کہ ڈیم انت و کور انت و اے شما کرا کور مزنیں کجام ایں؟ مئے کور، کور جنتری کور، ہمے کور اش کتا۔ آہا، جنتری کور ہم اتکگاں۔ جنتری کور، ہمے کور تو بالا روت مانگو برزا نا، جالا سر جالا کے پدا جنتری ملکا مانگو رو کور مورا۔ بلے، بلے۔ مئے علاقہ زامران ایں، آنگو جالا جنتری جالا ایں۔ جہلا ایں، شمے زامران جنتری جہلا ایں۔ جی ہاں۔ جنتری کور کگے؟ ما اتکگاں، جی ہاں۔ من دو سے رند شتگاں نا، ہمے تو اتکگے مارے تو اینو چکی بجتے بھی اتکے نے۔ آ ٹائم تو پیدا نہ بوتگے ما اتکگاں۔ یار بھائی، آواز آواز لگے۔ تئی حالا مزن پیرینی آں۔ کہ تو شما زمانگی تو منا چی مسترے۔ من گوشی تو ہما زمانگا اتکگے۔ انما انو اتکگا۔ گڑا تو گوشی تو نہ بوتگے، بلے من وترا ترا نہ زانی، من ترا سالی، من ترا سالی زانی گیشتر وہد نہ بی۔ گندے نا؟ سالی گیش نہیں، ما سالی نن ٹیلیفون جن۔ ہاو، ہاو، لک منت وار رفیق جان، تئی آواز سست شت، کاردامی یعنی ایشو بوت، تو دگہ ٹیلیفونی گوما جوڑتا، آئی را آوار کنیں، تنا وہد تک چارنی کے چک کجا چی۔ جی، وشت کے، کے چک کجا چی جوڑتگے؟ آہاں، توکل سکندر تو کجا بوتگے؟ اولی سر وتی جرمانہ ہم بہ بند، تو جرمانہ چی ہیں؟ اچھا، پروگرام گوشدارگ بھی نہ بوتگاں، دزگٹی بوتا تو نیاتکگے۔ یعنی تو شما جرمانہ نہ دئیں بھی۔ جرمانہ بھی نہ دیے، تو چون مردم ہے یار؟ چو مکن نا۔ من کاہاں نیاں، بس جرمانہ بند، باقی رندی رندا با۔ شر، شر، ترا اللہ سلامت بکن، ہست بات مجتی۔ توکل سکندر باز دیراں چہ پتی شاد و شیرکنیں آواز گالوار اشکت و دل باز وش بوت۔ مرچی آبی ذخائر متعلقہ یا ردا عالمی روچ کہ دارگ بوگا، میان استمانی تکا روچ دارگ بوگا، اے بارہ تو مارا چی سرپدی دات کت کنے؟ سر، آپ سک شریں چیزے، بلے مئے کرا آ وڑیں وشیں آپ نہیں، مئے کرا آپ اصلاً سوریں آپ۔ چی آپ ہے؟ سوریں آپ ہے۔ سوریں آپ ہے، دریائے نزدیکیں۔ گڑا شما آپ چہ کجا چی؟ دریائے نزدیک نہیں سر۔ ہاں، ہاں۔ وہ چات کے تو چاتاں آپاں چہ دور نا۔ گڑا ایشی شما چون ورگا ہے ہمیشی را؟ کارمرز کنگا ہے؟ آنا بھی اور کی بیت نا، اور آپ استعمال کرنا، اور کی نہ بھی گڑا بڑا ہمیشہ استعمال کرنا۔ جی، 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 جگر۔ برل، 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 ہاں۔ ہاں۔ صحیح گوشے، صحیح گوشے۔ بلے، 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 صحیح گوشے۔ برل، آپ یک ضروری چیزے، آئی ارزشت و بستار باز ہیں۔ اور سرکار گڑا شما آپ ورگا جنجال ہے، آپ شما سب بلائیں یک ایشو ہے۔ جی، جی، وعلیکم السلام۔ تو ہم سلامت باتے، ہست باتے، زندگ باتے، مجتی وتی چاگرد، وتی کسترینانی، وتی مسترینانی خیالداری بکاں و خاص رنگا وتی جندے خیالداری بکاں کہ تو ہم وتی صحت خیالداری بکاں۔ جی، ٹیلیفون جڑتا۔ السلام علیکم۔ ہرگل دشتی کہ پل نشتہ کہ برات گون تو ہمراہ داری کنگا۔ ہرگل دشتی زی من ترا 80 فون جتا، ما ہمے پروگرام آورتا پیریگیں 18 تاریخ ء الزام تو منا جتا منی گوہار کہ تو منی میسج نہ ونتا، کلوہ نہ ونتا، مرچاں واب ء نن توکا گیشی بوگا ء، تو ہوں واب ء، لال دیدار ہم واب ء، انور ایرونکی ہم واب ء، چون ء شمارا؟ جی لالا جان، من واب نہ بیتگاں، بلے من یکے یکے روچ ء واب کپتگاں۔ من چنچو روچے پیسر میسجاں را دیاں، تو ہمے میسجاں وتی وارا گشت تو آوار گیج کنے، من کتگاں، کتگاں، منی، جی، جی، منی گپا گوش دار نا، تو وت سریں الزام مجن، الزام تراشی حراب ہیں، پکا کاری سکیں شریں چیزے۔ منی پروگرام پدا ریکارڈاں، یوٹیوب ء بھی ایراں، زی ما اتفاقاً گوش دارگا اتاں، من ترا کال بھی کت، من گوں وتی گوہارا را اشکنائینی، تئی ٹکر ہنگت ہم ایر کتا وتی کرا۔ کہ تو سلام دیگا لال دیدار زیاں، رحیم امراض زیاں، راشد گلزار ء را اے میسج من باقاعدہ ونتا آنیئر بوتا۔ تو گوشے تو نہ ونتا۔ جی برات، تو زیکیں روچے منی میسج ہوار نہ کتا، من بھی ششرا گوشتا پیریگیں روچے تو تو منی میسج ہوار گیتکا، زی من تئی مراگش تو ٹیلیفون کت، من ترا گوشت، تو پدا آخری میسج وانگا چہ تو منی نام ہوار گیت۔ تو گوشت کہ ہرگل دشتی بھی مچ گوشدار کو نشتہ منی مراگش گوشدار گئے۔ جی، جی، ما اے گپ زی ہم جتا، ما پیری ہم جتا، بلے ایشی چی باوجود تو منا الزام جتا، گڑا ما کدی نہ ونتا تئی میسج؟ لیکن منی میسج تو نہ ونتگا، اگر تو میسج بوانے، ما شمئے براتانی کرا ہچ بر بھی گلگ نہ کنیں کہ شما میسج چی چیا نہ وانے، بلے ما میسج را داتگا تئی دوئیں نمبر انچو میسج نیاتکگاں تئی میسج، تئی میسج کہ کہتے ما وانن نہ تئی، تئی میسجانی تئی سرا مارا زہر نیتے ہیں اور تو وت پدا فون بھی نہ گرے، تو پدا واب ہوئی ہے، تو واب کپے۔ ہاں؟ جی لالا جان، اناں تئی فون اتکگ ات منی نمبر سرا، من دیت، من نزاناں چیا چی، بلے منی موبائل چہ سائلنٹ بوتا، پمیشکا من رنگ نیشکتا، من رندا چارے، چارے تئی نمبر اتکگ بوتا۔ جی آؤ، پدا تو منا مس کال بداتے، من ترا کال کتگا، من ترا ہمے میسج ترا، ہمے کہ میسج ہم وانگا ہوں کہ تو دیم داتا، منی سرا ہتکا، ما ونتا، دگہ میسج تئی نیتکگا۔ تئی ٹیلیفون ایشی ما گرگا ہیں، تئی مرچی کے ٹیلیفون ہم آوار کتا۔ جی برات، درستاں چی پیسر منی شوقیں برات، منی لالا خالد سہیلا اسپیشلی سلام چمانی نیمگا چی گوں دل جولا کہ پر میرے سرا منی لالا خالد سہیلا سر بات۔ جی، جی، سر بوتاں تئی سلام۔ جی برات، من تئی سرحال ءِ سرا چیزے گپ جنگ لوٹاں، انچو تو آپ ءِ بارہ ءَ گپ کنگ ءَ ئے، اگاں ما بچاریں اگاں دنیا ءِ توکا اگاں چیزے ارزشت بازیں گڑا آپ بوت کت کہ برات۔ بے آپ ءَ چہ انسان چلت بھی نہ کنت۔ اگر ما بچاریں ہرچ گندگی بہ بی، ہرچ لیگاری بہ بی، ہمے آپ ءَ چہ صفا کنگ بیت، ہمے آپ ءَ چہ ڈولدار کنگ بیت۔ گڑا باید ما آپ ءِ قدر قیمت ءَ ہمینچو بزانیں کہ ما مارا ہمینچو وتی جند دوست ایں، ہمینچو وتی ساہ دوست ایں، ہمینچو ما آپ ءِ بھی عزت و قدر و قیمت ءَ بزانیں۔ بلے گیشتر برات من ہمے گوشگ لوٹاں، انچو کہ زالبول آپ ءِ سرا فضول خرچی کا، منی خیال ءَ مردین ءِ بھی کار نہیں۔ جی، جی۔ اگر رزان مشک بی یا گد شودگ بی، آ آپ ءِ سرا باز فضول خرچی کتے، انچو آپ ءِ ضرورت بھی نہیں، انچو آپ بھی آ ریچی استعمال کنتے ہیں۔ جی، جی، صحیح گوشے۔ بلے تو گوشی کہ بغیر آپ ءَ انسان نہ چلیت، یہ چلگ چی یہ؟ چلیت۔ جی، برا۔ ہاں، اچھا، من زبان وغیر گوشت جاگہ جاگہ مان گشی، ما ہمے گپ ءَ برات گوشگ لوٹگا اتاں کہ بغیر آپ ءَ انسان بوت کت نہ کن۔ ہاں، بوت کت نہ کن، باید انسان مہ چلیت نا۔ چلگ، جی، برات منی دفعہ دگہ ردی سرا کہ اے گپ، جی، جی۔ درک من یک کسانوکیں فرمائشی استی گا، منی کسانیں برات لالا خالد سہیل تو فری کنے، شما منت وار۔ ما نہ کہیں نند، من ترا جواب دیگا مرچی۔ تو مجنین کنگا گلکار لالا جان وت جنتے کہ ما تو پھرے کنے۔ ما پھرے بھی نہ کنے، من تی فرمائش بھی چی نہ کنے، تمہارا الزام جتا نا۔ ٹھیک ہے برات، اگر تو پلے نہ کنے کیر ما شمار کی دلگران نہ با، منی سلام سر باتا، منی برات خالد سہیلا و تئی جندا و برات جلیل صاحبا، مراگش کنگا نہیں مسافر امرازا، راشد گلزارا، خدا رحم کریمہ نصیب خدانچی و سلامت باتے، روچ تی وش بات، اللہ مہر باوتے۔ اللہ مہر باوٹ باتے، زندگ باتے، ہست باتے، تی فرمائش ما گوش نہ داشت، بلے ٹیلیفون جوڑتگا، ما چاریں کہ ٹیلیفون ما ہوار کنے، آئی ہمراہی ءَ۔ جی، وش اتکے، وش اتکے، بے وفا وش اتکے۔ سر، من صالح وفا چہ سنگی لکا پارا چہ گپایاں۔ ما گوشت بے وفا وش اتکے، تو شما صالح وفا، تو چونے وفاداری ہے؟ ہاں؟ چشے کنے شما یہ وڑے یہ ڈولے۔ تئی مہرا و عبدالکی ڈنڈاری و لال دیدار مہرا منا اور نا۔ ہاں، ما زان کہ تو گوش دارگا ہے، ما تی نام۔ منا برداشت نہ بو۔ ما گوں مطلب لوٹائیں نا، بلے تو مارا چو گوشدار ہے۔ اور مرچی صاف آواز شمے کرا صاف سلئی پیدا کے۔ ماشاءاللہ، باز جوان، باز جوان۔ ہاں۔ تو ما دیم پہ دیما گپا ہیں۔ ہاں، ہاں، زبردست، باز وشی بھی کہ آواز۔ جی، جی۔ یک دوست منی کو ناراض ہے، وشان کنگ لوٹی ما۔ ہاں، وشان کا۔ پتہ کہ زانے عبدالکی ڈنڈاری ہیں۔ ہاں، اے ظاہر ہیں۔ چیا ظاہر کو تو شیرا؟ ہاں؟ نازی نہیں مرچی۔ وشان کنگ لوٹی۔ آو، نازین، نازین مرچی، گڑا وشان بی۔ آو، پرچہ کہ ایشی نام بھی زانے نت کنگی۔ بلے۔ نورکن بیزنجو ایسے گانا ایسے تو ستر زارے ترا وشانے کنا۔ اچھا، تو ہگاں زارے ترا مولا بکن وشان۔ یار، پروگرام تو کتا یار کتا کہ آپ بستے وچو گوشے کہ ایمان ہے۔ او آپ ءِ قدر ہما مردم کو اس طرح آپ لیتے ہیں، بلکہ ما ادا یک چمبرے آپ 5000 زور رہے ہیں، دنیا کا کہ یک باوری گپے وہ نہیں کہ ما کنگا ہے کہ نانو ٹیکنالوجی دورا کہ ملک کجا شتگا، ما ادا کنگے ہم دا کروڑ دے گئے ہم۔ یعنی 5، 5000۔ بالکل سر۔ یہ چچو روچا گڑا شما آپ گو شما ہمراہ بنتے ہیں؟ سر، چونکہ ہو گیا، چمبرے آپ میں کرا ہفتگی انو کنگا ہے، ہفتگی بعد ختم بھی، پرچہ کہ میں کرا آتے آپ نے ریچک بھی نے وشیاں پتا ہے، دومی نیمگا آتے ورگ و مپسانی آپ دلوتانی، پرچہ کہ آپ ہفتگی دیم کو نہ کن۔ نہ کنتے، جی، جی۔ انور ایرونکی زانے نا، آئی شعر میں ونتگا۔ ماشاءاللہ، باز جوانیں شعر تو ونت واجہ، منی مردم یار واجہ مارا سلام بھی کن کہ تو شعراں بھی وانے، اور پروگرام تو کا ماشاءاللہ کہ جوان جوان سرال سرال باز۔ ہچ شعر وش نیا، شعر ہچ شر نیا، منا ہچ دوست نہ بو۔ انور پدا دگہ ڈول۔ شاعر ہے سر، ہاں؟ قدیر جان۔ اچھا، گپ جنے گا انور گما؟ بالکل سر، ایشی ما ہستے وا، انچو ما ایشی نیاز مندو کہ پرچہ کہ تربت ما بعد کہ پشتو لوٹ کو ما نہ ملے۔ جی، انور جان وش اتکے۔ وشنام بات، وشنام بات۔ ما تی پوچگا شورگاتیں بلے تو اتکے۔ اینو پوچے شورگ منے کر۔ اچھا، انور جان، صالح وفا گوشی من تی شاعری دوست بی، من تی بنگپ سرا گپ و تران دوست بی، من گپ بی جنگو۔ جی ہو سر، مہربان مردم ہر چک تو دنیا چیز دوست بی۔ اور گپ بی جن سلامی بدے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، انور جان، کیا حال ہے؟ جوڑ ہے، وشے، پارٹی کے جوڑ، وشے۔ شکر اللہ سارا جان، دگہ حال احوال مدے، وش خیر برابر ہے کہ ملک و ڈیہہ مردم جوڑ وشاں۔ شکر اللہ یار، باز ما کوشش کو تربتا ما آتو تی ملنے کے کوشش کو، بلے تو منے نہ ملے تے جان۔ تو تربت ءَ ما 27 ءَ در کائے، تو 28 ءَ منی جست کتا۔ نہ، 28 ءَ جست کتا، 26 ءَ من باز پٹو لوٹ کو، بلے تو مارا نہ ملتے، ما تئی تنی کے تو پھر۔ قادر جان، یک گپے تو زانے کہ مرد، اے دوران ءَ مردم درگیجگ سک وشیں۔ سک وشیں۔ کمیونیکیشن ءِ دور انت نا۔ جی ہاں۔ انور جان۔ بلے اگہ مردم مردم بلوٹی دمان درگیجی ہو۔ ہاں، انور جان، سال سلسلہ کہ من شروع کتو، شما دو مردم ہم، یکے ما کلمتا ایں تو یکے ما کیچا ایں۔ اے دوئیں ما کنیکٹ کتگاں، ایرونکا ایں، بزاں کیچ ایرونک ایں۔ نو ایشان ما کنیکٹ کتا، چہ تو پیسر اے ڈولیں چیز بوتا اناں؟ نہ بوتا سر، بالکل۔ نہ بوتا سر، اے تو باز جوانیں چیزے کہ پرچہ کہ دو دل تو یک جاگہ کنے نا۔ اچھا، منی پروگرام تو کہ گندگ پیداکیں۔ گڑا چلو، جی، بالکل سر۔ اچھا، وشیں چیزے، یعنی سلسلہ ہما بکنے۔ زبردست، زبردست چیزے سر، بالکل۔ مہر دوستی بھی بڑی، یہ چیز ہے تو کا میں ایسے یکی دومی ءَ پچاتی مردم کاری نا۔ جی، جی، ٹھیک ہے، اگر آئی گوما تئی رابطہ نہ بیتیں، آ ورندی گپے، بلے یک نوکیں چیزے بھی کہ تو وتی گوشداروکے گوما یکیں ریڈیو ءَ گپ جنے۔ لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے، صالح وفا۔ سر کامیاب ہے گو نیکیں واگاں۔ جی، جی، شما ہم کامیاب باتے۔ سلام بدے چمے نیمگا لالا بشیر ءَ و حمید ءَ ہم سلام بدے چنڈی والا ہنا۔ درست کہ مارا گوشدارگاں درستانا پر مہریں سلام۔ جی انور جان، بگوش چی گوشگ لوٹے؟ وعلیکم السلام۔ سلام۔ ہاں، مرد گوزگایا۔ 3 بجے آ جنگل ءَ را 3 بجے واپس کون سلام۔ ہاں، شر، بگوش، بگوش چی گوشگ لوٹے؟ جی، اصل ایشی کہ ما بیچارہ روئے زمین سرا زندمان ہما وقت ممکن بھی کہ آپ بھی تو کجا پدا ہم شیرکنیں آپ نا۔ بلے۔ وش بخت و وش نصیب ہما مردم کہ اودا ہما شیرکنیں آپ ہستیں۔ بلے ما اگر بچاراں، قدیر جان، آپ ہما وھدا اویلیبلٹی بھی مردمانی واسطہ دستیاب بھی کہ وھدے آپا تو ڈیم کنے، آپا اسٹوریج کنے، آپا دارے نا۔ بلے۔ ما اگر بچاراں مئے خاص کر علاقے بھی اور آپ ڈائریکٹ روتن دریا ءَ، آپ مطلب ہچ وڑے اسٹوریج کنگا بو نہ گو، عوام ہچ وڑے فائدہ دیگا نہ۔ وھدے کہ ہمیں آپ ڈیم بھی دارگ بھی، ہمیں آپ عوام واسطہ فائدہ بھی اور زیر زمین کہ آپ لیول آئی تو ہم اضافہ بھی۔ اضافہ بیتے اور ما ایشی چہ فائدہ ہم بزوریں تاکہ قحط سالی چہ مردم برکی اور زمین ہم آپی بی اور درچک کشگا چہ ہم ہور و باران ہم بوت کت کنتے۔ انور جان، باز منتوار کہ تو اتکے سرپدی دات۔ سر، میں یک گپے گوشگ لوٹاں۔ بلے۔ ما ایشی کہ مطلب آپ ءِ گوشے ارزشت و بستارات، خاص کر دشت ءِ گلانچے مردم زاناں کہ اودے سنگین گوہر مکہ ما 2، 2 کلومیٹر بڈ کارنتے۔ آپ بڈ کناں کارنتے۔ باز تکلیف ہاں، باز سلامت بات ہے، است بات ہے، ہر کس کو آواز گوش دریں، پر مہریں سلام سر بات۔ جی، جی، پر مہریں سلام۔ سلام سر بات۔ نوں ما گڈی ٹیلیفون آوار کنیں کہ ٹیلیفون ما گپتا پیسرا، منٹ ہم ختم انت۔ جی، مسافر ہمراز، چون ئے تو؟ جلدی جلدی بگوش کہ تئی کرا 30 سیکنڈ ہستیں۔ ہاں سر، آپ سرحال ہیں، مجھے آپ بہت سارے چیزیں آپ نے ایمان ہے، میں آپ ما قدرہ بکناں۔ جی، جی، صحیح گوشے۔ آپ قدر ہما مردم کہ آ تکلیف بوتا ہے، سر، آپ نہ ہوتا، میں زمانے کا چاک بوتی ہوں، بڑا چاک بوتی ہوں۔ بلے۔ واسطے سادے سراستے گول و شماس کتا، چکتا، چار پانچ مردم کتا، آپ کشتا تو تکلیف ہے۔ بلے جی، وش نیاتکاں، جی، وش نیاتک و شدت پسنداں، شرارتی مردماں، چون کتا چاتانی توکا گند چگل داتا، ای یک بلاہیں ظلمی بوتا۔ ہاں، نہ، ای بلاہیں ظلمی بایدیں کہ وہ مکنم۔ آپ صحیح معنی استعمال کتنا، آپ اللہ نعمت ہے۔ نعمت ہے، راست گوشے، باز جوانیں گپاں، باز جوانیں گپ تو جت، ماشاءاللہ، مسافر ہمراز زندگ باتے، ہست باتے، وتی وتی چاگردے۔ ہاں، سر، وقت نیست، درستیں سنگتاں سلام برسی، ٹائم کم ہے نا۔ جی، جی، کم ہے، ٹائم کم ہے، درستیں سنگتاں سلام برسی، شر فیصلہ تو کت، سلامت باتے، ہست باتے، نوں ما کائیں تچکا تچک شمئے روان داتگیں کلوہانی نیمگا۔ جی، بنداتی دراج بریں کلوہے دیم داتا، مئے سنگینیں گوہارے شمع مسکین گوشگیں کہ رژنے شوہاز من چہ یوٹیوب ءَ گوش داشت، باز جوانیں گپ جت براتاں وش اتنت و آ پیشی دور و نوبت و باری ءَ کہ وہدے کہ سور ءِ حال شنگ بوتہ، گڑا دراہیں بازار ءَ یک وشی مان بوت، مان شانتگ و پیریناں بگر داں ورناہاں دراہ گل و شات بوتگ انت و اے دور ءَ کجیں چشیں وشی ایوکا ہاسیں مردم لوٹگ بنت و گریب ہشکا نندنت و چم چم چاراں۔ جی ہو، آ دور و نوبت و باری یک وابے بوتگ۔ مردماں آگاہیں چماں دیستگ۔ وابا کہ پچ لرزتاں و چماں پچ کنے گڑا ہچ نیستیں۔ مرگ کیت نندیت، سنگے جنے گڑا بال کنت۔ آ پیشی دورا ہمے وڑا بال کت و پیشاں ہنی کہ تر کنگ بوتا، لوگ لوگاں بہر و بانگ کتگش و مردم شپا اتکگاں، ہنی داتگش۔ نوں کجیں مرچاں دگہ رسم و دود در اتکگ انت و ہنی شپا سالونک یا بانور ءِ لوگا وڑ وڑیں ورگ جوڑ کنگ بیت کہ چہ سور ءِ ہرچا چہ گیشتر انت و پیسرا بانور جلا کنگ بوتا، مرچاں دگہ ڈولین انت و پیشی جل گار انت و مئے کرا اللہ ءِ لک شگر انت کہ پیشی رسم ہست انت و چوش کہ ہشکیں ہنی، تیل، مزواک، صابون و سالونک ءِ مات بانور ءِ مات ءِ لوگا دیم دنت و جل بندی ءِ دومی روچا بانور ءِ مات اشاں درسیں بازار ءَ بہر و بانگ کنت کہ مردم ایشاں بجن انت و نوں سور ءَ بیا انت۔ و دگہ رسمے، ہلڈوکی تو نبشتہ کتا، ہلڈوکی انت یا ہلدی انت، منی ہیالاں غالباً ہلڈوکی تو گوشگا، ہلڈوکی انت کہ 70 و 80 سال پیسر بوتگ و انگت تک ہستیں۔ اے دوئیں رسماں گوں ما بندوک ایں۔ زبردستیں پیغامے۔ جی، جی، مئے بلک اتکا۔ بلک تو چون ئے؟ ڈڈ ئے؟ وش ئے، برابر ئے؟ گوشیں کہ السلام علیکم، منی شوقیں نماسگ قدیر واحد، حال کن تو چون ئے؟ من نشتگوں وتی اماں جان ءَ گوما تئی مراگش ءَ گوش دارگا ہوں۔ سلام برسی منی برات رفیق زامرانی ءَ و منی لوٹ مہدار بلوچ ءِ سوتے، بلے گانا ءَ تو نبشتہ کتا، گانا نبشتہ نہ کنے، مرچی آدے بگو سوتے۔ ندر منی نماسگ تئی ناما، حوا شبیر ءِ کلوہ۔ اگہ دابا دراج برے پیغامے مارا راہی کتا، سلام دیگ انت۔ وعلیکم السلام، گوشیں کہ قدیر صاحب مدام سلامت باتے۔ پہ تو نیکیں انسان، پہ راجا ہستی انت و تئی آواز کلانچا سک صاف انت و آپ ایمان انت، آپ ءِ قدر و قیمت ءَ الم کنگی انت، پرچہ کہ بے آپا ساہدار زندگی کت نہ کنت۔ و انو منی کرا آپ ءِ انچو تنگی انت، بازیں ہمے گپے گندے نا، آپ ءِ انچو تنگی انت کہ آ گپ نہ بیت۔ سہب ءِ سرا پہ چم ءِ شودگا پٹے آپا مردم محتاج انت۔ او آپ ءِ قدر و قیمت ءَ شر زاناں، ما سرپدیں۔ سلام استاد فضیل کریم ءَ و مہروانیں راشد گلزار ءَ و ندا ناز ءَ، میران ارمان ءَ، عنایت قومی، ریاض راز، مسافر ہمراز و بے نظیر گلار ءَ۔ جی، مارا راشد گلزار یات کنیں، گوشیں کہ چونے قدیر پل، جوڑ ئے، وش ئے، طبیعت برابر انت؟ جی راشد جان، ما بالکل وش جوڑ برابر ایں۔ او نشتگاں پہ تو سوگات، اچھا، روچا پد پہ تو سوگات کیتیں، دو روچ، سے روچا پد پہ تو سوگات کیتیں، دو چیزاں تو یکے پسند کن، دوئیں ترا نہ رساں۔ یک بوتلے بینگ و یک بوتلے ساپیں روگن، تو دوئینانی تہا کجامیا زورے؟ من ہمائی را دیاں۔ بالکل دست درد مکن و سر درد مکن۔ بہرحال تئی مہر سلامت بنت، مارا درد نہ رنجیناں۔ ہرچی کہ تو دئے، ہما کہ ترا شات بی، ما گوشاں تو تکلف مکتیں، اردو دانشاں تکلف، تئی لک منت وار، بلے ما گوشاں کہ چوشیں چیز دیم ما دیئے۔ شمئے مہر انت، سلامت باتے، ہست باتے، بلے ما گوں شما مزاک ہم کنیں، بلے اے یک ٹرینڈے جوڑ بی نا، پدا چو شر نہ۔ خیر، سوگات سکیں شریں چیزے کہ ما یک مردمے دومی مردم ءَ را سوگات داں، آئی توکا مہر گیش بی، حالانکہ اے چیز اداروکیاں رواں ہلاس باں۔ بہرحال سلامت باتے، ہست باتے، اے تئی مہراں سلامت بات، راشد گلزار۔ مہر جان و ملک جان نشتگاں مارا گوشدارگاں چہ سری کلگا، گوشگاں کہ پلیں برات قدیر واحد، ماشاءاللہ موسم سک زیبا انت۔ عید سلامت، سک باز وش گوزگا۔ عید بوگا سرپد نہ۔ جی، سنگین شاہ کلانچی اتکا، مئے وانوکیں سنگینیں گوہارے، گوشی کہ براس انو پروگرام ءَ مشکول اوں، اللہ پاک ترا وش و وشحال کنات۔ چو گندگ ءَ سرجمیں استال آزمان ءَ مان پوشتگ انت، بلے روژن تہنا ماہ ءِ تہا انت۔ واہ، باز جوانیں گپے، باز جوانیں پیغامے کہ چوناہا گندگ ءَ سرجمیں استال ماں آزمان ءَ مان پوشتگ انت، بلے رژن تہنا ماہ ءِ تہا انت۔ و سلام پہ مہناز مہرا، سدو کریم، نادیہ ناز، براس اسحاق اسد و براس موسی کلانچی۔ اے سدو کریم کجا بو؟ اے مئے شریں گوہارے بوتا، مارا مدام یادے بوتا۔ جی، آرگل ءِ پیغام اتکا، آرگل دشتی گوشیں کہ منی برات، من نشتگاں شوکیں دیوان ءَ دلگوشاں و سلام پہ خدا رحم کریم ءَ و نور تجابانی ءَ را تئی سلام شت و سر بوتنت۔ وہد کم انت، تیز تیز زوان ءَ۔ و سمیرہ کلانچی سلام دیگ ءَ انت، گوشیں کہ منی شوکیں برات قدیر واحد چون ئے تو، مدام شات باتے، آباد باتے، دیوان وشیں زیبا انت۔ و سلام دیگ ءَ انت مارا ہچ ناز، تو کہ ہچی پدا ناز اے ڈول مکن، وتی نام ءَ دگہ قلمی نامے بند۔ اگر اصلیت ءَ نام ہانی اے تو آئی ءَ را انیلا بکن، دگہ نامے بکن، چوش مکن نماسگاں۔ بلے ہمراہ انت بانک وحیدہ میڈم، میڈم ہمراہ انت زیبا رحیم او کلانچی، مئے پلیں لالا قدیر جان جوڑے وشے، بالکل ما وش جوڑ برابر انت، دیوان شمارا دوست بوگا او آواز ءَ را شیرکن گوشتا، تئی لک لک منتوار۔ جی، مرچی توار صاف ایں، صاف نہ ایں۔ کئے گوشگ ءَ؟ مرچی توار صاف نہ ایں۔ بہرحال مرچی توار صاف پرچا نہ ایں، وہد ہم ہلاس بوتا۔ آواز کہ صاف نہ ایں۔ نسیم علی چہ شادی کور ءَ مارا یاد کن و دیوان ءَ گوشدارگ ءَ ایں۔ و ہمے داب ءَ مارا گوشدارگ ءَ ایں زکریا بلوچ تاپل و زامران ءَ چہ۔ و اے کلیں گوشداروکانی ما گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ بانک بانی تئی پیغام انوں اتکا، وہد نیستیں، خلاص بوتا۔ گڑا لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتیں۔